چوانء ٿي اڄ جيڪو آ نه اهڙو فيصلي وارو گهرايو ته مان ريس پوزٽ خان اچي ٿو پوزيون ڏيندو توکي ڇڏيندس ڇا مان؟ مون کي ڇا ڪندو؟ ڇا ڪندو؟ اٺون سال آ شاديء کي چار ٻار ٿي هاڻي نڀاڳي کي اڃا تائين جيڪو آ 10,000 قسطن ۾ ڏيان ڪڏهن به لهي وڃن ها. قسطن ۾ خدا ڪو خانو خراب ڪرئي. بينڪ ۾ پيا آهن ڇا نه پئسا؟ بينڪ ۾ پيا اٿس. ڪير توکي سڱ ڏي ها؟ ڏند کائي چپن کي اچي لڳو نڀاڳو. السلام عليڪم. وعليڪم السلام بابا وعليڪم السلام. ماسي گلا تون خوش آ ٻيو خير آ. شڪر آ الله جو تنهنجي ڏاڍي ابا مان نيڪي ٻڌي ۾ ته ريس پوزٽ فيصلا جو ڪري ٿو هت بس هن نڀاڳي کي هاڻي ويهاري ويٺي آهيان زبردستي پڪڙيو ته مانس ڏٽا ڏئي ته وي سي توهان جي نڪتي آ تڏهن آيو آ نڀاڳو. هي خير آ. هن کي پلايو هوم. 8 سال پهريون چار ٻار ٿيا اٿس ته اڃا تائين پئسا نٿو ڏي منهنجا 10,000 رهيل اٿس 5,000 ڏنا آهن. ها هاڻي ڳالهه ٻڌو پهرين ڳالهه اها جاٿي مان ڪچهري ويندو آهيان يا جيئن گپ شپ پاڻ ۾ ڪندا آهيون ته منهنجي عادت آهي پهريون مان پڙهندو آهيان شعر. ها. پڙهندس ته چنري ڪي چولي ڪي پيڇي ڪيا هي، چنري ڪي نيچي ڪيا هي، چولي ۾ دل هي ميرا، چنري ۾ دل هي ميرا. وڏي مهرباني، لک قرب. هاڻ ڳالهه ٻڌ، جيڪا تون ڳالهه ڪئي اها ته مان ٻڌي تنهنجي ته هن کي 8 سال ٿي ويا آهن، چار ٻار ٿي ويا آهن، پر هن توکي پئسا ناهن ڏنا. هاڻ اها ته مون کي خبر پئي نه ته رشتو تون هن جو گهڻي ۾ ڪرايو، پئسا گهڻا ڏنا اٿس، گهڻا رهيل اٿس؟ 15 هزارن پورن ۾ هن جو رشتو ڪرائي ۾ 5000 ايڊوانس ڏني، پرڻايومانس، ڳايومانس، وڄايومانس. هاڻي هر ٻار جي ڇٺيء تي وينديانس. چار ٻار ٿيا اٿس. اڃا منهنجا 10,000 رهيل اٿس. 15,000 ۾ رشتو ڏنوسين؟ ها. مون کي هڪ اها ڳالهه ته ٻڌاء، اهي 15 هزارن جيڪا تون هن کي رشتو وٺي ڏنو آهي، اهو مائي آهي يا ڪتي؟ 15,000 مائي ملندي آهي ڇا؟ وڏيرا، اها مائي آهي، ڏس هن کي تون ڏس، هن کي ڏس، جهڙي شاني تهڙي پني، اها به اهڙي ئي، نه ڪو هن کي پيو وٺي، نه ڪو هن کي پيو ڏئي. ها، هاڻي ڳالهه ٻڌ نه پٽ، هاڻي ان بوٿ ۾، هن عمر ۾، تو کي هن شادي ڪرائي ۽ وڏي ڳالهه اها آهي ته مائي به جوان جماني تڏهن ٻار به ڪڍيائين نه. ها ها، چار ٻار. خدا جي مار اٿئي، هاڻي تون پيء به ٿي وئين، 8 سال ٿي ويا آهن، اڃا تون ان کان اهي 10,000 نه ڪڍي سگهيو آهين. ڇا ڪيو، پئسا بئنڪ ۾ پيا آهن ڇا، هينئر پئسا آهن ئي ڪونه ڪي، چيڪ ويا گم ٿي، هاڻي ڪيئن نڪرن؟ هاڻي لک وار اٿئي منهن ۾ نه، هاڻي پئسا بئنڪ ۾ پيا آهن، تو پيا آهن ته ڪو ڪڍائي ڏي نه هن کي، هن ڪهڙو ڏوهه ڪيو، هن تو تي شادي ڪرائي نه. اي ٽي ايم ڪونهي ڪو نه، ڪٿون آڻيان اي ٽي ايم؟ اي ٽي ايم مان پنهنجو ڏيان. ڪهڙي تو ها ها. اور ايسا. ڪهڙي مشين ۾ هڻندين اهو اي ٽي ايم، مان ٻڌاء ته مان پنهنجو اي ٽي ايم ڏيان نه. پئسن واري مشين ۾. ها. هي ڪارڊ وجهبو. نه نه مان پئسا ايندا. منهنجا پئسا نڪري ويندا نه. پوء چيڪ ڪڍ نه. ريس تنهنجا پئسا نه کپن. هن نڀاڳي کي پئسا چئي آئين ته مان سهري کان ڪڍندم. بابا هاڻي هڪ ڳالهه ٻڌ. هن ٽائيم تون هي 10 سال گذري نه تون سهري کان 10,000 نه ڪڍي سگهيو آهين ته تو ۾ مڙسي ته آهي ئي ڪونه تون ٻار ڪيئن ڄڻيا آهن. بيوقوف ماڻهو آهي نه. هاڻي ڳالهه ٻڌ هيڏي ها مان ائين مک ڏي هيڏي هيڏي اوري اوري هاڻي ڳالهه ٻڌ ها اڄ مان توکي ڪليئر ٻڌايان ٿو سڀاڻي تي جيڪڏهن مان گلا کي پئسا نه ڏنا نه ها پوء هيئن زندگي ۾ ڪنهن کي تباهه نه رهيا پر مان ڳالهه ٻڌايان ته مان وڏو پئسو ڪونه مان ها پئسا ڏيندو واعدو واعدو پئسا ڏيندو ها ها مان ٻڌايان ٿو ته مان هي هلندو من پئسو بندوبست ڪر. ها. هل هل هل. ها چل چل. نه ڪرو. نه ڪرو. بابا نه ڪرو. چل چل تو وڃ. رشتي لاء به آيو هئي ته اهي ئي گلرن وارا ڪوڪٽ پيو ڪري. ماسي گلان اڳيون پويون منهنجي ليٿڙيون پيو کائجي. ڪتو ڪوڪٽ ڪري. اهي ڪوڪٽ هس پرڻايو ته مانس. شرم ڪر. مان کي ڏسي گهٽيون ٿو بتلائي. مان کي ڏسي دڳ ٿو. اڄ پڪڙايم ڇورن کي. ڇورن کي چيم 50 50 ڄاو ٿي جو پڪڙي جو. هاڻ منهنجي ڳالهه ٻڌ. جي. تنهنجو ضامن ٿو پوان مان. ها. جيڪڏهن پنجن ڏينهن ۾ پئسا نه ڏنئي. بندوق کڻو مان دس. نه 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 مان جلدي پئسا ڏيندو سائين. هلو هلو ڇڏيس هلو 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 هلو. هاڻي ڳالهه ٻڌ ريس پوزٽ خان ڳالهه ٻڌ تنهنجا به شوق اهي هن جو وتين ڪڪڙ ۽ ڪتا ويڙهائيندو ميليون ڪرائيندو هاڻي ڳالهه ٻڌ اها انهي نڀاڳي کئون کسي ٻارن سوڌي توکي ٿي ڏيان پندرهين هزارين ۾. خدا جي مار پئي، هي منهنجي لاء تون اهو سوچيو آ؟ هورو پاڻ چوي ته 15,000 ۾ مائي منهن نه مهانڊو ٻلي جو سانڍو. هاڻي ان سان مان شادي ڪندو پوزر خان. ڀلي آ ڀلي، ٻارن ڄڻڻ جي ڀلي آ. اٺن سالن ۾ اهو ڪراڙي کڳي کي چار ٻار ڄڻي اڙي مائي آ يا ڪڪڙ انڊا آهن مان وڪڻندس ان جا. چري آ نه. منهنجي لاء هڪ ڳالهه ٻڌ نه، ساڻي ٿي منهنجي لاء ڪمائي ڏس ڀلي. هاڻي مان هن کي توکي پئسا به وٺائي ڏيندس. ٻين مان گهڻن ڪمن ۾ ايندومانء. ٻي تنهنجي لاء مان جهيڙن جهڳڙن مان نه ڄاڻان. مان ماسي غلام ماڻهو ٺاهيندي آ، ويڙهائيندي ناهي. خير ڪرائيندي آ، مٽيون ڪرائيندي آ. گهوٽ. ڪرائي نه. ڪرايائين ٿي ڳالهه ٻڌ. هوء ٻي آهي نه مائي، وڏي ٽي ويء جي اسٽار ٿي، فلمن جي، ڊرامن جي، وڏو نالو اٿسين. اها ناهي فضا ملڪ. اها پرڻايائين ٿي. اها پرڻائين ٿي؟ ها. هاڻ مان کي ته هن سان شادي ڪري ڇا مون کي ته کولڻو آهي ڇا؟ ڇا؟ اسٽوڊيو ٺاهڻو آهي مون کي ڊراما ڀرڻا آهن ڇا؟ چري آ نه. ان سان مان ڇو ڪونه شادي هو ته ڪراڙي آ. ڇا ۾ ڪراڙي آ؟ اڳ ته ڪري اصل دعوت جا هي اتي رات جو ستيا ته ڏند هي لنس ڪڍي وٽي ۾ رکيائين اهو ڪتو کڻي هليو صبح جو وتي ۾ ڏند ڳوليندي هاڻي اهڙي سان مان شادي ڪيان نه. شابس اٿئي. ٻي ڪا ڏس منهنجي لاء. عقل جا انڌا، اڃا تنهنجي لاء انهيء کان ڀلي ڏيکاريان. ها. فوٽو ٿي ڏيکاريان. اها ته وڏي اداڪارا ٿي. پوء ائين ڪرار. ها، توکي اداڪارا پرڻائيندس. وري. وڏي اداڪارا ٿي. ڪير اهي؟ نسرين ناز. هاڻ بس. هاڻ هن سان شادي ڪيان نه، منهنجي در تي سڄو ڏينهن لائين لڳي پئي هجي نه. ڇا جي؟ آٽو ڪرائي لاء ماڻهو نه ايندا. ها آٽوگراف ته ڏيندي. هاڻ مان ته مان پوتل کان مان فيصلا ڪيا مان زال جا اتي کٽيو کان ويهي ڪري سڄو ڏينهن منهنجي در تي رش لڳي پئي هجي ڀيڙ پيا لڳن ڀتر پيا لڳن. ڪونه توکي ڀتر مان نه هڻندا. ڪندس نه هاڻ چيم نه ڪندس ڳالهه ڇڏ نه مان کي ٻي ڪا سٺي سفر آ. باهه ڏئي ساڙيائين تون ڪو ننڍڙو آن ڇا؟ ڏند کائي چپن کي لڳو آن اچي. ها هي رنگڙا ڪري ڏاڍا گهمندو ته تي ريس پوزٽ کانو لڳو. هاڻ هڪ ڳالهه ٻڌايان. هٿ نه لاء مان کي. هاڻ منهنجي ڳالهه ٻڌ نه. هي جيڪو تون غلط ڳالهائين ٿي نه، منهنجي زال هجي مان گهرڙو پڄائي ڏيان ها. هاڻي هڪ ڳالهه ٻڌ نه، مان هاڻي پوڄڻ کان وڏي مار ڪٿان نڪرندي؟ پوي، توکي ته حياء ئي ڪونهي، توکي ته غيرت ئي ڪانهي، توکي ته شرم ئي ڪونهي، اٿ چوانء ٿي هل. مان آهيان هن کان توکي پئسا وٺي ڏيڻ لاء نه ته هو هن ويتاري کي مان پادر آهيان، تون ڇا ڪري؟ پئسا ته هن جو پيء به ڏيندو، پر مان سمجهيو ته پوزٽ ڪو معتبر ماڻهو هوندو، مون کي ڪهڙي خبر تون اکين جو انڌو آن، بي حياء.